دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن اللہ بداوائی بنداتا اللہ بداوائی بنداتا ودغا محل میں جوڑ دیتا دغا محل میں جوڑ دیتا دغا محل میں جوڑ دیتا دا زما احسان دے پدی دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن لارو حضور غار حراتا لارو حضور غار حراتا پیغام روڑل دنیا تا پیغام روڑل دنیا تا دیر پالا گراندن توہا یاسینا باندی شری صفتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن سفارش دلس کسانو سفارش دلس کسانو دا قبیلی د خپل خپلوانو زار د قبیلی د خپل خپلوانو دا قبیلی د خپل خپلوانو سمرا بالا شان دے په حافظانو باندې وریږي رحمتنا د قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن قیامت بدی پکاشی قیامت بدی پکاشی راضی بتانا رب غفاشی راضی بتانا رب غفاشی وراضی بتانا رب غفاشی راضی بتانا رب غفاشی نندستا میدان دے قلم نائی نورا شوکر خدمتنا دا قرآن نندستا میدان دے قلم نائی نورا شوکر خدمتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن اللہ دے مل شراہ جانا یا اللہ دے من شراہ جانا اللہ دے من شراہ جانا عبد الرازق عبید رحمان عبد الرازق عبید رحمان ششیرن بیان دے پدی دنیا نو نشتا مثالنا دا قرآن سشیرن بیان دے او سشیرن بیان دے چپو تمام جہان نشتا مثالنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پپاڑو خیجا پزبان وایا آیاتنا دا قرآن پزبان وایا آیاتنا دا قرآن